عزوز سلامتنا تقبلونا إذا يوتيوب channel تعزبتي كم تصنحوا نزقوان زدلنا مزيناتات حيزلكم قريبا لكم نمكتالكم بخبر عدم كبرى سمعتي بركت بلو وانا حبريتاتات نابيتم مستصعنو أقدموا ملقتي دما نوتيفيكيشن نخبط حكم زيناتات بوان نختكتاتلون نزا يوتيوب channel سبسكرايب بمكبار نايدول ملكت متواقعي ترسعوم بفلمام بريزيدنت أمريكا دونالد جي ترامبن قدماي منستر إسرائيل بنجامين نتانياهون أمونغو زي مرددا كم زحيلة تسمع لهم بريزيدنت أمريكا دونالد جي ترامب تخوينات معلتات كان أو حوز دل خوين قدماي منستر إسرائيل بنجامين نتانياهو دما بهتوز تخوينات كفتنا نا إيران غزازا أنت زي تعالي زلاق السلام أي كمتن بهاليم بريزيدنت أمريكا دونالد جي ترامب قدماي منستر إسرائيل بنجامين نتانياهون بتليفون أبزا كاير وزير الرب ترامب مس إيران حدث مع سلام نمختم بزعبا زكاير زلو تعرضات قدما منستر إسرائيل بنجامين نتانياهو كم زحبرو زقلت خوينو قدما منستر إسرائيل بنجامين نتانياهو قنا إيران نسمم سلام تأمن يايلو كم زي حسبن ترامب أبز حج ساعات سمم سلام نمختام دلو بيمبالو آزيو كم زحرقونيو قاليت وزركب زلوم بريزيدنت أمريكا دونالد جي ترامب أمونغو واشنطن تهران زكاير زلو دردر أبعت ومقدي كم زبط حز تقص خوينو أمريكا كاب إيران كون عملاش نمركاب نقال معاتات كتصب فقادنيا مخانية فليتوم بريزيدنت كاب اير فورس 1 دحر مرادو نغازيطኛታት ኣብዛቦ መግለጺ እዚ ኣብ ወሳኒ እዋን ዘሎ ቁኑዕ መልሲ እንተ ዘይረኽብና ነገራት ኣዝዮም ቀልጢፎም ክቕየርዮም ክብል ተሓሰስ ይብሎም ኩላትና ንዝኾነ ስጉምቲ ሙሉእ ብሙሉእ ድልዋቲና ክብል እውን ይወሲኽሎም ትራምፕ ብዛዕባ ምላሽ ኢራን ክገልጽ ከሎም ካብ ኢራን ቁኑዕ ምላሽ ክንረክብ ኣለና ስለዚ እቲ መልስታት ሚእታዊት ሙሉእን ዝዕግብን ክኸውን ኣለዎ እዚ እንተተዓዊቱ ብዙሕ ግዜን ጸዓትን ልዕሊ ኩሉ ድማ ህይወት ሰባት ከነድሕኒና ብምባል ኣገዳስነት ናይቲ ስምምዕ ኣስሚሩ ለሎም እዚ ናይ ውሳነ ግዜ ውሑዳት መዓልታት ክወስድ ይኽእል እዩ እንተኾነ ግን ኣዝዩ ቀልጢፉ ክውዳእ ይኽእል እዩ ዝበለት ፕሬዚዳንት ኣሜሪካ ኣብዚ እዋን እዚ ምስ ኢራን ትዘራረብ ከም ዘላ እዩ ገሊጹ ዘሎም እዚ ኣብ ዝኾነ እዋን ድማ ቀደማ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ነታንያሁ ብወገኑ ኣብቲ ዝርርብ ሰላም ከቢድ ጥርጣረታት ከም ዝሓደሮ ዝገለጸ ኮይኑ ናይ ኢራን ወታደራዊ ዓቕሚ ኣዝዩ ንምድኻምን ወሰንቲ ትሕተ ቅርጽታት ሙሉእ ብሙሉእ ምዕናውን ናይቲ ስርዓት ዓቕሚ ሙሉእ ብሙሉእ ምድኻምን መወዳድርቲ ዘይብሉ ውሳነ ክብል ዝገለጸ ኮይኑ ኣሜሪካ ምስ ኢራን ክደራደርያ ምባላ ገዲፋ ብህፁፅ ናብ ኩናት ንእቶ ክብል እዩ ኣተሓሳሲቡ ዝርከብ ዘሎም نابتخالي زينا مسر نسجر دمام أمريكا ب1996 بزقات كستات نخبا وراول كاسترو بقتلت كسيسات وتركب علم أمريكا مراح كوبان برلاور كاسترو أب 1996 أمونغو كوبان فلوريدان كلتا نفرت بمداقن زيغاتات أمريكا نمقتل وديت بمفتامن كال قبناتنيا كسيسات تركب زلام اتي بربع استقال عقوداي كاسترون كالوت حاموش سباتن نتاناي كوبا أمريكا وجل برازرز تو ذا ريسكيو زخونة نفاريت بمداقن سلسته أمريكاوين زركبوا 4 سبات بمماتو من يخصص حجي ودتيس عن 4 عامت زخونه كاسترو شوع حلافو عتوق حيل اتهاجر كوينو بسنكت حدقا هقراو نقفيتا اقات ايمونيريم امريكا بلعل ديساو محدرا كوبا زيادة صغط كتقبر ابت دليل زلاوان بريزيدنت ميغيل دياز كانل نتقسي زخونه حقاو مسرت زيبلو بوليتيكا وساني الولم جزاو وانا عقاب حقي ميامي اب زركب فريدم تاور ابزهابو مقلتي امريكا نكاسترو بعنوة نفرتي كمون سانكي موت أرماندو ألهاندرا جونيور كارلوس ألفيرتو كوستا ماريو مانييل دلا بينيان بابلو موراليسن بأربعة ولقاو قبنات قتلت كتكسو مخانيا فليتوم أمريكان بريزيدنت ترامبن نزيقاتاتهم أيرسعوا منيلوم اتي كستات بيت فرد أمريكا كومو قتالو قاليهم دوما ناب مأسر تعد ملك عكوس دو زخل تخولتاتالو اتي ناي قتلت كستات نفس وكفهم زلعال ناي موت ويدما ناي عد ملك عماسرتي مغطعتالو ميلوم كفل فتح زقرب وحادش كسي نحدا أقداس دساو مرحنة كوبازا على مخينو أمريكا أبتها قرزولو محدرة حادة سلفروي بوليتيكاون قطوان تقناتات نمكبار تغطي آبت قبرو لزولا أوان زمت أدمايوم أب كاريبيان وطرتاتا بزنقس الأوان نفرتن دروناتن أمريكا أبتغا خوباكت أنا توادمات رأينا لوام واشنطن أبت لعلي كومنيستا مرحنة تادسيت تقبرو لا تغطي بمقتال أبتغا قما قنبحر كوبان نفرتن دروناتن سليا بمبرار مال اخت تحلف ألام بريطانيا
ወኪላ ድሮን ዶክተር ስቲቭ ራይት ከም ዝገለጾ ኮነ ኢልካ ዝተገብረ ክኸውን ይኽእል ኢሉ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኩባ ፀቕጢ ብምቕጻል ኣብ ሰማያት ዒንቲ ከም ዘለዋ ንጹር መልእኽቲ ንምሕላፍ ትገብሮ ዘላ ከም ዝኾነ እውን ይሓቢሩ ማዕኸናት ዜና ካብ ፍላይት ራዳር 24 ዝተባህለ ናይ በረራ ምልክታት መርበብ ሓበሬታ ዝረኸብኦ መረዳእታ ከም ዘነጽሮም ካብ 11 ጉንበት ጀሚሩ ብውሕደ 5 ናይ ኣሜሪካ ሓይሊ ባሕሪ P-8 ፖይሰዶን ናይ ስለያ ነፈርትን 3 MQ-4C ትራይተንን ናይ ስለያ ድሮናትን ኣብ ውሽጢ ካሪቢያን ኣብ ጥቓ ኩባ ክንቀሳቐሳ ጸኒሐን ኣለዋ ገሊአን ነፈርቲ ካብታ ደሴት ክሳብ 80 ኪሎ ሜትር ዝቐርብ ርሕቀት ከም ዝበረራ እውን ተገሊጹሎም ወታደራውያን ነፈርቲ ኩሉ ግዜ ቦቶአን ኣይስሕታን እንተኾነ ንገሊኡ ክፋል ናይቲ በረራ ጥራይ መለለይ ቦቶአን ስለ ዘካፍላ እቲ ናይ በረራ ምልክታ ዳታ ብዛዕባ ኣሜሪካ ኣብ ጥቓ ኩባ ትገብሮ ዘላ ምንቅስቓስ ሙሉእ ስእሊ ክህብ ዘይምኽኣሉ ገሊጹ ዘሎ እዚ ስርሒታት ነፈርቲ ዝመጽእ ዘሎ ዋሽንግተን ኣብ ልዕሊ እዛ ናይ ካሪቢያን ሃገር ናይ ነዳዲ ዕፅዋ ካብ ተነብር ጀሚሩ ኣብ ዘን ዝሓለፈ ኣዋርሕ ኣብ መንጎ ኣሜሪካን ኩባን ዘሎ ወጥሪ ብርኡይ ድሕሪ ምውሳኽ እዩ ሃቫና ናብ ውሽጢ ኣሜሪካ መጥቃዕቲ ክፍጽማ ዝኽእላ ድሮናት ከም ዝዓደገት ብማዕኸን ዜና ኣክሲዮስ ዝተጠቐሰ ኮይኑ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኩባ ግን ሃገሩ ኣይትፈርሕን እያ ውግእ እውን ኣይትደልን ብምባል ምላሽ ይብሎም ንዋሽንግተን ድማ ወታደራዊ ጣልቃ ንምግባር ናይ ሓሶት ምስምስ ትፈጥራላ ክብል ይኸሲስዋ ዘሎም ነዞም ክስታት እዮም ስዒቡ ጸሓፊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ማርኮ ሩቢዮ ብረቡዕ ምስ ህዝቢ ኩባ ሓድሽ ዝምድና ክህሉ ጻዊዒት ኣቕሪቡ ሩቢዮ ኩባ ካብ ኣሜሪካ ናጽነታ ዝረኸበትሉ መዓልቲ ምኽንያት ብምግባር ብቋንቋ እስፓኛ ንህዝቢ እታ ደሴት ብቐጥታ ኣብ ዘመሓላልፎ መልእኽቲ ነቲ ኣብታ ደሴት ዘሎ ክትግምቶ ዘጸግም መከራ ተሓታቲ እቲ ኮሙኒስታዊ መሪሕነት እምበር እቲ ኣሜሪካ ዝገበረቶ ዕፅዋ ነዳዲ ከም ዘይኮነ ይገሊጹ ክኢላታት ንማዕኸናት ዜና ከም ዝገለጽዎ ናይዞም በረራታት ስለያ ጉህድ ባህርያት ዘነጽሮም ኣሜሪካ ነቲ ዕፅዋ ከተተግብርን ኣብ ልዕሊ መንግስቲ ኩባ ፀቕጢ ክትፈጥርን ከምኡውን ከም ቬንዙዌላ ዝኣመሰላ መሓዙታ ናብታ ደሴት ናይ ጸዓት ጽዕነታት ንምልኣኽ ዝገብረኦ ፈተነታት ንምዕጋድ ትደሊ ከም ዘላ እዩ በዚ ምኽንያት ዝተፈጥረ ናይ ነዳዲ ቅልውላው ናብ ዓበይቲ ምቁራጽ ሓይሊ ኤሌክትሪክ መሪሑን ኣብ ኩባ ድማ ተቃውሞታት ላዒሉን ይርከባሎም ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ጄ ትራምፕ ነቲ ኮሙኒስታዊ ስርዓት ውዕል ክገብር ብርቱዕ ፀቕጢ ይገብር ኣሎ ልክዕ ከምቲ ኣብ ቬንዙዌላ ዝገበሮ ኢዱ ክእቱ ከም ዝኽእል እውን እናፈራርሐ ዝርከብ بمسرت داتا فلايت رادار 24 حانت نفاريت دما ب11 قنبت كساب دباو كوبا 8 كيلومتر زقرب لحقت زبصحاتو لحاويسو بحيل بحر امريكا زتقبرو حيل برراتات ناي P-8 بويسدون ناي سليا نفرتن تخاتاتيلو يركبالهم اتا P-8 اب فلوريدا ناب زركب مدبر قدم مملاسا ناب سمين رئيس كتما كوبا هافانا كتبرر كلا ترايالم بتا معلتون منقسقاسا خمز قصلتيو فلايت رادار 24 اقال يحزلهم نابتغالي زينا مسل نسجر أمونغو تشاينا روسيان إيرتران زلو تصمدو بزملكت حدش حابريتا وات يركبالهم أبرحو مبرق إسيا حادة كابس ألو تزخونو ساوث تشاينا مورنينج بوست زتبالة مع خزينا نستراتيجيكاو شركنت حدش زمسل أقالبون عبيت حيلتات عالمنا أب إيرترا زقربو زرزراو تنتنان تشاينا أب زمفارق عامة غلتشع 26 تراي مستبقسو تسرقان كناتن بزت أساسر منقدي أب إيرترا زيت أنحامت أنوفرن تصمدون بحاموش ميتي تاويت كم زعبيتو قليتلهم اتي كابدار غازيلا ازينوس ناب غزوف عقن وفرن صمدون كم زديب زتغلط صبصاب ناب فودان يونيفرسيتي اغوراو بيت تمرتي فاينانس ماخل قطليا لمعات فاينانس زكايدو مصنعات تمركيسو زوص زرزر حبريتا مخانون قليتلهم نز زتغلص حفرشاو جيوبوليتيكا وددر ابقح بحري امتات قطبان زمدناتات مصان ايرترا ملكيتو زرزراو تنتنازفن ومعخن ساوث تشاينا مورنينج بوست ኣብ ትሕቲ ቻይና ሩስያን ንኤርትራ ኣብ ኣፍሪካ ብዘለዋ ስትራቴጂካዊ ኣቀማምጣ ጸጋታትን ናይ መጓዓዝያ መስመርን የምዝምዛ ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ገሊጽዎ ዘሎም ንኤርትራ ተቐኒታቶ ዘላ ስትራቴጂካዊ ነዊሕ ገማግም ቀይሕ ባሕሪ መላግቦ ኣህጉራዊ መጓዓዝያ ሰሜን ደቡብን ምዃኑ ዝገለጸት ጸብጻብ ኣብ ቀንዲ መስመር ንግዲ ባሕሪ ማሕንቆ ባብ ኤልመንደቡን ብመንገዲ ደሴታት ራስ ዱሜራን ፔፐርን ኤርትራ ናይ ምቁጽጻር እጀታ ከም ዘለዋ ናብ ኢንስቲትዩት ሆዲሰን ዝቐረበ መጽናዕቲ ተመርኪሱ ወሲኹ ገሊጹ ይርከባሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኤርትራ ብዙሓት ናይ ዮሃና መልእኽታት ዝበጽሓ ዘሎ ኮይኑ መንግስቲ ህንዲ ብምኽንያት መበሳሳን 5 ዓመት በዓል ናጽነት ኤርትራ ናብ ህዝብን መንግስትን ኤርትራ ናይ ዮሃና መልእኽቲ ሰዲዱሎም ህንዲ ብስም ህዝብታቶምን መንግስታቶምን ኣብ ዝሰደድዎ መልእኽቲ ንፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂ ሙሉእ ጥዕናን ንኤርትራን ህዝባን ድማ ሰላምን ብልጽግናን ተመኒዮም ኣለዉ ብተወሳኺ ድማ ፕሬዚዳንት ባይቶ ሉዓላውነት ሱዳን ጀነራል ዓብዱል ፈታሕ አልቡራን ብምኽንያት መበሳሳን 5 ዓመት በዓል ናጽነት ኤርትራ ብስምን ህዝብን መንግስትን ሱዳን ኣብ ዝሰደዶ መልእኽቲ
ንፕሬዚዳንት ኢሳያስ አፈወርቂ ሙሉእ ጥዕናን ንኤርትራን ህዝባን ድማ ሰላምን ብልጽግናን ተመንዩ ይርከባሎም እምበር ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዝድልናዮ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንረኽብ ሰላም